ጅግና ሰራዊት ትግራይ ነቲ ጸላእ ዝጀመሮ መጥቃዕቲ ብጸረ መጥቃዕቲ ብምፍሻል ብወፍሪ ፀሓይ ብራቕ ዝጀመሮ መጠነ ሰፊሕ መጥቃዕትን ስርሒትን ኣጠናኺሩ ብምቕጻልን ካብ ከተማ ደሴ ብቐረባ ርሕቐት እትርከብን ኣዝዩ ልዑል ወታደራዊ ረብሓ ዘለዋ ከተማ ኩታበርን ቦርሜዳን ብተወሳኺ እውን በረቲ ደሆየ ዋኢማ ተለያየንን ተሪንን ዝተባሃሉ ቁልፊ ቦታታት ኣብኡ ንዝነበረ ሓይሊ ጸላኢ ብምድምሳስ ሓየት ሰራዊት ትግራይ ተቆጻጺርዎም ኣሎም። ኣብዚ ውግእ ተወላዲ ኦሮሞ ዝኾነ ኮሎኔል ታደሰ እንዳለ ዝተባሃለ ዋና ኣዛዚ ክፍለ ሰራዊት ቴስዓን ሓደን ተማሪኾሎም ማዕርፎ ነፈርቲ ኮምበልቻ ብቐረባ ናይ መድፍዕ ቀለበት ዝኣተወ ስለ ዝኾነም ናይ ሲቪል ነፈርቲ ከየ ዓልባን ከይንቀሳቐሳን ወታደራዊ ኮማንድ ሰራዊት ትግራይ ብጥብቄት ተሓሳሰብ። ብተወሳኺ እውን ኣብ ደሴን ኮምበልቻን ዝነብር ህዝቢ ሰራዊት ትግራይ ንድሕነቱ ከም ዝግደሰሉ ፈሊጡ ካብ ገዝኡ ከይወፀን ከይፈናቐልን ንብረቱ ባዕሉ ክሕሉ የተሓሳሰብ። ኣብዚ ግንባር እትርከቡ ኩልኹም ኣባላት ሰራዊት ጉጅለ ፋሽስት ኣብይ ኣሕመድ ብውልቀ ይኹን ብሓባር ኢድኩም ንሰራዊት ትግራይ ክትህቡን ነናብ ዝቐርበኩም ክትበታተኑን ሕይወትኩም ክተድሕኑን ወታደራዊ ኮማንድ ሰራዊት ትግራይ ጻውዒቱ የቕርብ። ኣለዋትናን ድሕነትናን ብቕልጽምናም ትግራይ ትስዕር። ወታደራዊ ኮማንድ ሰራዊት ትግራይ 15 ካልኣይ ወርሒ 2014 ዓመተ ምህረት ትግራይ ሃለዋትን ድሕንነትን ብቕልፅሙ ንምርግጋፅ የካይዶ ኣብ ዘሎ ቃልሲ ሓየት ሰራዊት ትግራይ ተኣምራዊ ጅግንነት ይፍጽም ኣሎ። ጅግና ሰራዊት ትግራይ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ብልፍንቲ ጀኖሳይድ ማለንቲ እውን ፅንተት ዘርኢ ይፍፀሙ ንዘለዉ ሓይልታት ብምድምሳስ ካብ መብዛሕትኡ ከባቢታት ትግራይ ጸራሪግዎም እዩ። ኣብ ኩሎም ግንባራት ኣብ ዝተፈፀመ ኩናት ዋዕሮታት ደቂ ኣንስትዮ ተጋደልቲ ትግራይ እውን ንዝለዓለ መስተንክራዊ ጅግንነት ይፍፅም ኣለዋ። ጀመርቲ ውዕጥካ ጸላእትና ስለተሃልና ብኡ ሓቦ ሒዝና ኣቲና ኣብ ዛሬማ ዝበሃል ልዕሊኡ ናብኡ ምስኣተና ዛምሸት ድፋዕ ሒዝና ኣሓዲርና ጸላእቲ ጸጊዕና ጸላኢ ምስ ተጸጊዕና ብእምኒ ብተጸጊዑ ድዮን ምስ ነበረ እምነ ልዕለ ወቒዐ እዮ እምነ ልዕለ ምስ ወቕዕኽዎ ግንባር ምስ ወቕዓ ንታሕቲ ወዲኡ ካብኡ ድሓር ብኡነሩ ወሪዶም ተክላሽ ሒዞማ ካብኡ ድሕራይ ድማ ኣነ ከዓ ወሪደ ተዓጥቂ ፈትሕ ሒዘያ ካብኡ ተዓጥቂ ክልተ ካዝናን 200 ጥይትን ነይርዋ ንሳ ሒዘ ደዮና ኣሃደይ ካብኣ ታምሸት ተመላሽ ከይድና ናብ ውግኣት ኢና። ናይ ደቂ ኣንስትዮ ብዙሕ ብዘለፀ ፅቡቕ እዩ ኣጅኹምናሉ ንደቂ ተባዕትዮ ምትብባዕና ደቂ ተባዕትዮ እውን ምሳና ኮይኖም ብምትብባዕ ፅቡቕ ኢና ተዋጊእና ተቓሊስና ኢና ምስኦም ኮይንና ብጅግንነት ከም ዝወፅዕና ተቓሊስና ብብረት ዘይሓስካ ብእምንን ብኩሉን ከም ዝውቃዕ ከም ዝጥቃዕ እውን ስለ ዝፈለጥና ብሓቦኦቶ ይብል ጨብጨር ተኸይድና ጨብጨር ምስገድና ኣብኡ ግጥ ጀምሮ 24 ኣትለና ብጨብጨብ ጀሚርና ንዓደ ሓሪፍና ሓድዋ ብሓዚን ዘንተንክታት ምስጋ ዘለዎ ቢያንስ ትሽዓት ገለ ዝኮኑ ማይናቆሸቀ ንሕና ውሕዳት ስለነበርና ዘንተንክታት ንዓና ናይ ጨፍጨፋ ረምሰሰራና ሰለስተ ሰባት ፍልፍል ሻዕ ምሽፍልፍልልና ጣብ ሽፍልፍልልና ነ ተወዳትና ኣነ ጓል ነይረ እዮም ካብኡ ንክድነቃፅለ ተባሂልና ሰለስተና ምፋዕ ሒዞም ተመሊሶም ኣከይደቂ ከምሓንሸካ መንገዲልና ከይድና ነርና ከምሓንሸካ መንገዲ ከዓ ተመሊሰር ኢና ማለት እዩ ምሰቃ ፀልኸዎን ከዓ ብደንቢ ተቃውሉ እዮም ገሮም እዮ ተነሪሓደሽ ነሩ ዝበሃለ ካትንባ ራዕሽሸቀትከቶ ማለት እዩ ደንበቀ ገሮም ይፅ ቀፂላ ካብኡ ትፍንጣለ ናይረኣትን ተራየት ያወ ይመስለካ ዳ ተወቂዕካ ነታኢድ ገለ ይመስለካ ዝረዝሮ ቁር ፀቢልዋ ምስ ከደ ኣይመስለኒ ድሕረ 20 ደቂቃ ገለ እየ ዝተወሰዮ ቀንዲ ልኡኽተን ድሕንነት ህዝቢ ትግራይ ምርግጋፅ ከም ዝኾነ ዝገለፃ ዘን ዋዕሮታት ህዝቢ ትግራይ ደጀን ሰራዊት ኮይኑ ዘሳልጦም ዘሎ ስራሕቲ ዝነኣድ ከም ዝኾነን ምእንቲ ህዝቢ በጃ ምዃኑን ከዓ ድርብ ክብሪ ከም ዝስምዐን ሓቢረን ህዝበይ ክል ወፅ ያው ሕዝለን ህዝበይና ዓደ እየ ዘቋርፀሉ ምኳኑ ድሩ ዘይዕብር ህዝቢ ትግራይ ስለዝኾነ ብጣዕሚ ደስ ይብለ
بتعمل دسي لأن قاعد تقرأي تكون قاعد تقرأي تقولي مقاعدة كنبوتات تاريخ دوم كله تعمل دسي لأن كاب أزستي سراوي تجري حد زخون تجري لي أبرها تخلو بقديو زن وعرتها تصفت سمو زلا مستنكرا وجيلنا حبون نحن زس النقي قبل كريسوم أنا أقول نساتني سر بدم بزعت قانا كاب أتن بسر بدم بتمهرنا ناو سر حبون كعت قانا سلا زلا السنين حياة سراوي تجري دمنية تهزب تجري بمولو النت المقبر عرموش شو عود النامس قبل نقدمتي من رشالله كاب دكتور كاب بروفيسور ساتفلو زلوك ألسلاون دحن النت نهزب تجري بعود تعجبو يقد صلالهم عبل العلهزو بزبات حقف انصف زي البدل متوار او يوم انتانت عنتن هلوان هزو كبل نابسراوي التقرائي زيتات سنبرا او ينورست عدقرات ممرن تمارا مارن سنة محورسو تحقاقاز بروفيسر تقارا لاي قبر كريستوس تولدا نحق انرتعني لوزك على الزلو سراوي التقرائي نستسلف اللو علامة ناتقاشها عواتي حفز كم زلو حابيرم منتو منتو هلواتن كدحن كبهال نابقالسي تسنبيرو صلاته ولا خطفه بزح لعلن تحت انتولو حدنتون تاريخ نستيمو سيكالس لزلو بفلايكا نحاك انرتعون سلزكالس نغص علي مننتون سلطانون ناقول هز غيد هزنبر بزوم تصفح فحتن ياو تاريخ كسركو لعلن تحت انتولو حيطات زوكر هزو يكون انكل كايدالي تقادالاي بروفيسر قبر كريستوس وسيخو كام زحبرو حدش ولودو تقراهي كابياتاتو بزوروسو ونن جيقننتن تعمر زبها العوت النحافسن صلاعتو النادمسسن تاريخي سرح كام زلن نايزو ولودو حد أكال بمغانو كام زخروعن حبيروم ياو نحنا كم تقارو أبوتاتنا بزح تاريخ فتس إمام ميوم سلازي تي حدش ولودو ان تعمر بزبها الجيقننتي دقمولو زي بطا عميزي حقو سني خام أنا ون كام حدش تقارالي بزح ناي تجار لايت ابن ميان ناس انا اوكي نبر يركب كابزم جيغان بوتاتنا نا بحفشا بزغرم كونتات تو تو تور تورسي ويورارسي اللي الحسو بتصرار خا تمورر حيلتات نا يبو مي ورسلو مالتي كل غزي تنكو حتي ورسو كل غزي خا سعره تقول يوم خدو مالتي سلازي سعرات يورسلو ساتم نحنا تجار خا جيغنت نورسلنا مالتي بتاريخن باهلن حزب تگراي تقول يوم زيناتهم تاريخ نمونن كل جزء زي دكسو تصفح فحتن تمكحتين ياتاتن حزقون انتخونا تاريخ زو تقرأي نمسرع زلو مباهقي مود داعتا زي بلو كام زخونا بخلتشحن شوعاتن عام تمرت زقات اموتو قوانفو بخمزي يرد بخلتشحن شوعاتن عام تمرت دانيال كروز بال كم دياكوني ملو انا كوا دياكوني اللي وسدن ونياتو نحيموتا سوون موسيل سلا زي رأيني كاو قدام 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 بال ناي تقرأي تنتاو بيتك سيان كلتا مسا حفتي نوايك تسان سريق وخيطة تحيزو زنور الغنداتي ذكرينا كاو منتن تاريخ نسو تقرأي بمسرعن بمقو حالن ترحنبر ناي تاريخ مهرر اللي اوام ويكا تاريخ صريح ما يكونن كل زي او هزو تقرأي تاريخ منتن تسقعو او سركن او تاريخ مسرعن مزرافن منال باتون سالساي اكال احليف كامها عوي عنواتن سركن نفسو منا يركو مالتي تحقاقاز بروفيسر تقرى لاي قبر كريستوس تولدا فاششت أبي أحمد كساب حزي هزبنا الدناقرن بانكن سلكن كال أوتم مسارتاو قلقالو تاتن عاتيو أبل علي هزب تقرأي جونسايد كوان تأوجم حزقنا كاب عج عنبر مرح درقي من قسط هايل مريم ويدمه كاب وزخف أوداد غنبر كال من مارت سكم زي ولن قبل أن يعقوينو نبيت فردز قربو اللقزة نويح كم زي خوونن يرد بعويغة بتجيقنا ورك أما تاريخ سرح زلو تأمر سرح زلو سراوي تقرأي كادوخ عقو عيول سرح زلو سراويتو قبلني أنا فاشتنا أبي أحمد مستلاف تلا ملافنيو فاشت إسحاق سافوركي كابز جور وبدل عالم كابز جور ونصو بدل ما حبر سو عالم نايك زي قديت زي كوينو ياو كاب تطيع النت ويك على حتات النت يملت وكملت يوم كملت يخلي يوم يلاي حسون نايك بوع عجة نايك من قصه لمريم عجة يسبوي الله يلي لامن